بسم الله الرحمن الرحيم. يسر موقع أنا السلفي أن يقدم لكم هذه المادة. الحمد لله، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله صلى الله عليه وآله وسلم. أما بعد، يخرج منه بعد البول أو الغائط قطرتين أو قطرات لا يعلم أهي ودي أم مني. المني يخرج بلذة مصحوبا بشهوة عند الشهوة، فإذا كان يخرج عقب البول فهو في الأصل ودي. تخرج القطرة الأولى خفيفة اللون، وتخرج بعدها قطرتين أو أكثر أدكن. ماذا يفعل؟ هذه القطرات يغسلها. الودي نجس يجب غسله ولا يجب منه الغسل، يغسل ذكره ويتوضأ للصلاة كما في البول تماما، ولا يحصل له ولا يجب عليه الغسل إذا لم يخرج منه المني، وهو كما ذكرنا يخرج بشهوة عند الشهوة. بل لو خرج المني بغير شهوة لمرض، ويكون هذا مرضا لأن الأصل عدم انتقال المني إلا بالشهوة، لم يكن عليه إلا أن يتوضأ، يغسل ذكره ويتوضأ، كما أفتى ابن عباس الرجل الذي أصابه ذلك.